السلام علیکم دوستو، چھپی رستم ٹی وی چینل طرفوں اڄ تہاݙا میزبان، تہاݙا سڄݨ علی حسنین ہک دفعہ ول سوہݨے تے من موہݨے انداز دے نال حاضر۔ دوستو بھراوو، جیویں تہاکوں پتہ ہے، چھپی رستم ٹی وی چینل ہمیشہ ہک کوشش ہے، ہک کاوش ہے راہندے کہ ہک نویں نویں فنکاراں دے، نویں نویں ٹیلنٹ رکھݨ والے لوکاں دی تلاش راہندے۔ دوستو بھراوو، اڄ ساݙے نال موجود محمد اکرم صاحب، جیڑھے ساکوں ݙوہڑے سݨیسن، ماہیے سݨیسن، گیت سݨیسن۔ تساں لازمی دوستو بھراوو انہاں دے ݙوہڑے، ماہیے، گیت سݨنے اور ول ساکوں اپݨا جواب ݙیوݨے۔ جی اکرم صاحب، ایں ٹائم ساݙے دوستاں کوں تساں کیڑھا ݙوہڑا، ماہیا، گیت سݨیندے پئے وے؟ سݨویندے پئے جیڑھا آوے سی۔ ہاں ہاں، سݨاؤ، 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 سݨاؤ۔ وس چلدا نہ میتھوں دور ہوندا، تے نہ رو رو نیر وہیندا۔ ہاں، کیا بات ہے، واہ جی واہ۔ پکھی ہوندا اُݙ کے آ ویندا، تیکوں دل دے زخام ݙکھیندا۔ کیا بات ہے، واہ جی واہ۔ سبھے لاݙ کریندا پیار والے، تیکوں ٻانہہ تے روز سمیندا۔ بس اکرمیا انہاں سوچاں وچ ݙینہہ چڑھدا تے لہہ ویندا۔ واہ جی واہ، واہ اکرم صاحب، واہ۔ جی دوستو، کیویں لڳے ساݙے دوست بھرا دا ݙوہڑا؟ اور انشاءاللہ ایندے کولوں ہک ݙو ٻئے گیت سݨنے۔ کیڑھا ہݨ ساکوں ݙوہڑا سݨیسو یا کوئی گیت سݨیسو؟ ݙوہڑا سݨو۔ آہا، واہ جی واہ، حیات کیا سݨاؤ۔ بے رخیاں صاف ݙسیندیاں ہن، میݙا بخت بھنور وچ آ ڳئے۔ آہا، واہ جی واہ، واہ، واہ۔ جیندی سونہہ ہئی توڑ نبھاوݨ دی، ہو میݙی غربت توں گھبرا ڳئے۔ آہا، واہ جی واہ۔ 30 سال عمر جھک کمر ڳئی، ہو انجے درد ضعیف بݨا ڳئے۔ تیݙے نت روسے میں تے نت نروار، ادھی عمر اکرم دی کھا ڳئے۔ آہا، واہ جی واہ، کیا بات ہے۔ جی دوستو، امید رکھینے ساکوں، تساں انشاءاللہ اپݨی کمنٹس دا اظہار لازمی ݙیسو۔ اگر ایں ساݙے دوست بھرا اکرم صاحب دا ݙوہڑا، ماہیے یا گیت تہاکوں اچھے لڳن تاں تساں لازمی سبسکرائب کرائے۔ اساں مزید انہاں کوں ریکویسٹ کرنے اکرم صاحب کوں کہ ہک ادھ کوئی ٻیا ݙوہڑا دوستاں کوں سݨا ݙیو یار۔ جی۔ کیڑھا ݙوہڑا سݨیندے پئے ٻیا؟ جیڑھا آ ڳیا ہݨ۔ ہائے، سݨا نا، اللہ دے بندے سݨا۔ دوست انتظار ہن دبئی والے بھرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سݨاؤ، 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 سݨاؤ۔ گلی لال اندھاری درداں دی، میرا ݙیوا یار بجھا ڳئے۔ میرا کیتا پورھیا زندگی دا، ہک جھولے نال اݙا ڳئے۔ واہ، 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 واہ۔ میکوں ڄلدا ݙیکھ کے ہر گھر وچ، مچ خوشیاں دے ٹھاپھا ڳئے۔ تائیں شاہد روندیں ٻݙ وینا، ہکا غربت میکوں کھا ڳئی۔ واہ جی واہ۔ جی دوستو، جیویں تہاکوں پتہ ہے، اکرم صاحب ساکوں ݙوہڑے سݨیندے پئے ہن اور امید رکھیندے انہاں دے ݙوہڑے تہاکوں بے حد اچھے لڳے ہوسن۔ مزید انہاں دے مکمل ݙوہڑے سݨݨ واسطے ساݙا یوٹیوب چینل چھپی رستم ٹی وی لازمی سبسکرائب کرائے، شیئر کرائے اور انہاں دے ݙوہڑے گیت لازمی سݨائے اور اپݨے کمنٹس دا اظہار کرائے۔ دوستو بھراوو، ساݙی محفل the time ویلا ختم تھئے، انشاءاللہ نویں ویڈیو اچ ہک نواں میزبان دوبارہ حاضری ݙیسی۔ اوں ویلے تک اپݨا تے اپݨے ہم وطناں دا ٻہوں ڈھیر سارا خیال رکھائے۔ اپݨے میزبان علی حسنین اور ساݙے ݙوہڑے آکھݨ والے بھرا اکرم کوں اور پوری چھپی رستم ٹیم کوں اجازت۔ اللہ سوہݨے دی امان۔